الحمد لله، الحمد لله كفى، والسلام على عباده الذين اصطفى. خصوصا على سيد الورى شمس الضحى بدر الدجى صدر العلى نور الهدى، فكان قاب قوسين أو أدنى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله يغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ زندگی طویل ہے اور نجات تھوڑی ہے۔ اس علاقے آلیو، توجہ کریسو، زندگی طویل ہے اور نجات تھوڑی ہے۔ نبی کا ذکر زیادہ اور حیات تھوڑی ہے۔ زندگی طویل ہے اور نجات تھوڑی ہے، نبی کا ذکر زیادہ اور حیات تھوڑی ہے۔ میں اپنے نبی کو مولائے کائنات کیسے کہوں، نبی بڑا ہے اور کائنات تھوڑی ہے۔ بھلا ہوئے، نبی بڑا ہے اور کائنات تھوڑی ہے۔ صدائیں درودوں کی آتی رہیں گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ خدا اہل سنت کو آباد رکھے، میرے آقا کا میلاد ہوتا رہے گا، میرے آقا کا میلاد ہوتا رہے گا۔ خدا وہ ہے جو قطرے کو دریائے عام کرے، خدا وہ ہے جو قطرے کو دریائے عام کرے، اور نبی وہ ہے جو ساری کائنات کا انتظام کرے۔ کعبہ وہ ہے جس کی طرف منہ کر کے سجدہ ہر خاص و عام کرے، اور نبی وہ ہے کہ جس کی طرف کعبہ بھی جھک کر سلام کرے۔ وہ زمیں سے عرش پر بے گماں، وہ نظر نظر میں کہاں کہاں، کبھی سوئے عرش، کبھی لامکاں، اب تھے وہاں، اب ہیں یہاں۔ وہ خدا کے بعد مصطفیٰ، بلغ العلیٰ بکمالہ۔ بھلا ہوئے، وہ زمیں سے عرش پر بے گماں، وہ نظر نظر میں کہاں کہاں، کبھی سوئے عرش، کبھی لامکاں، اب تھے وہاں، اب ہیں یہاں۔ وہ خدا کے بعد مصطفیٰ، بلغ العلیٰ بکمالہ۔ وہ احد صمد کے نقاب میں، وہ تجلیوں کے باب میں، وہ ادن منی کی کتاب میں، وہ مسکرائے سحاب میں۔ تو فرشتے بولے مرحبا، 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 کشف الدجیٰ بجمالہ۔ وہ جو انبیاء کے کمال تھے، وہ جو کربلا کے جلال تھے، وہ اویس یا کے بلال تھے، یہ حضور کے ہی خصال تھے۔ حسنت جمیع خصالہ، یہی بس تھا، یہی بود تھا، یہی قدسیوں کا وجود تھا، یہی سنیوں کا درود تھا۔ مخدوم کہہ دے برملا، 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 صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم۔ ہک بابا جی دی فرمائش ہے، مخدوم صاحب سرائیکی وچ تاں درود پڑھدے ہو، اڄ عربی وچ سݨا ݙیو۔ سݨا ݙینے ہیں بابا جی، ہݨ سݨو، پڑھو مل کے، اللہم۔ نہیں، نہیں، اتنا وݙے بندے ہیوے، ضرب لاؤ اللہ دے ناں دی، تاکہ دل دی میل ختم ہو جاوے، دل دی بیماری ختم ہو جاوے۔ مل کے پڑھو، اللہ، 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 شاباش، اللہ، اللہ، اللہ۔ جیو گروٹ آلیو، جیو۔ اللہ، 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 اللہ۔ اللہم صل علی، صل علی، صل علی، صل علی جمیل اجملنا، کریم اکرمنا، حسین احسننا، فضیل افضلنا، صل علی جلال جمال کمال نوال خیال اقبال محمد بخت تخت وقت محمد، صل علی، صل علی افعال اعمال اصحاب انوال اعمال محمد، صل علی بدن بطن برکت و بیعت و براق محمد، تولد تعبد تجہد تشہد محمد، ثناء ثواب سماعت محمد، جل جد جود وجہت محمد، و حسن و حسنات و حلیت و حیرت و حیران محمد، و خلق و خلقت و خیرات محمد، و کنیت و کتابت و قرات و قرآن نبییں دا سلطان محمد۔ جیو پئے، صل علی، صل علی، صل علی، صل علی، صل علی، صل علی عتق عتیق محمد، رفیق شفیق محمد، صل علی، صل علی ابو بکر صدیق محمد، صل علی، صل علی حساب نصاب کتاب احباب، صل علی عمر ابن خطاب محمد، صل علی، صل علی، صل علی، صل علی، توجہ، صل علی، صل علی، صل علی۔ اتنا سوہݨا جوان نہیں، توجہ کر۔ صل علی عتق عتیق محمد، رفیق شفیق محمد، صل علی ابو بکر صدیق محمد، صل علی، صل علی حساب نصاب کتاب احباب، صل علی عمر ابن خطاب محمد، صل علی، صل علی عنوان اعلان بیان زبان مکان، صل علی عثمان ابن عفان محمد، صل علی، صل علی علی ولی تقی نقی اخی محمد، صل علی مشرقین مغربین وزیرین مشیرین جد الحسن والحسین محمد۔ جیوو پئے، جیوو پئے، صل علی، صل علی، صل علی علی ولی تقی نقی اخی محمد، صل علی مشرقین مغربین وزیرین مشیرین جد الحسن والحسین محمد، صل علی، صل علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا۔ او تہاݙی محبت کوں ݙیکھ کے میکوں اماں حلیمہ دی جھولی یاد آ ڳئی ہے۔ توجہ، میں جتھاں پہنچݨا ہا، علامہ مشتاق انور، میں پہنچ ڳیا۔ ہݨ تہاݙا علاقہ ڄاݨے، تہاݙا مجمع ڄاݨے، ملتانی جتھ پہنچݨا ہئی پہنچ ڳیا ہے۔ اماں حلیمہ جنگل دے وچ میرے نبی نوں جھولی وچ پاتی ٻیٹھی ہے۔ جھولی وچ پا کے، جھولی وچ پا کے، رات the time ہے، کہیں ویلے چوݙویں دے چندر کوں ݙیہدی ہے، کہیں ویلے آمنہ دے چندر کوں ݙیہدی۔ شاباش، شاباش۔ مہربانی سر۔ مہربانی سر۔ حق۔ کہیں ویلے آسمان، کہیں ویلے آسمان دے چندر کوں ݙیہدی ہے، کہیں ویلے آمنہ دے چندر کوں ݙیہدی ہے۔ اتھائیں تہاݙے دل دی کسوٹی ہوسی، کتنا خوش تھیندے ٻیٹھے ہو۔ آسمان دے چندر دو منہ کر کے آہدی ہے، الٰہی بخش، آسمان دے چندر دو منہ کر کے آہدی ہے، اوے چندرا، اوے چندرا، اوے چندرا، میکوں تیری روشنی دی لوڑ کائنی، میرے کول اپݨا جو ہے۔ توجہ، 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 تہاݙیاں جوانیاں ہوون، او میں قربان تھی ونڄاں۔ آسمان دے چندر دو منہ کر کے آہدی ہے، چندرا، اوے چندرا، میں تیری روشنی کوں کیا کریساں؟ میرے کول اپݨا جو ہے پیا، میرے کول اپݨا جو ہے پیا۔ اڳلا جملہ مینوں ݙاڈھا پیارا لڳدا ہے۔ آسمان دو منہ کر کے آہدی ہے، چندرا، طلع اللہ، طلع اللہ یا طلع اللہ، طلع اللہ، طلع اللہ، طلع اللہ یا طلع اللہ فی البحر والقمر والحجر والبدر۔ او ایندا معنی بݨدا ہے، چندرا، اوے چندرا، میں تیری روشنی کوں کیا کراں؟ اوے چندرا، ذرا اپݨا منہ تاں سنبھال، او تیرے چہرے وچ داغ ہن، میرے محمد دا چہرہ صاف۔ شاباش۔ طلع اللہ، طلع اللہ، طلع اللہ، طلع اللہ، طلع اللہ، طلع اللہ۔ اوے چندرا، او چندرا، او گروٹ آلے، او ݙیہدے کیا کھڑے ہو؟ اساں ایویں لہر چ پڑھدے ہیں، تہانوں آوے تاں مزہ لڳ جاندا ہے۔ آسمان دے چندر دو منہ کر کے آہدی، اوے چندرا، اوے چندرا، طلع اللہ، طلع اللہ یا طلع اللہ۔ تیرے دل وچ ارتعاش پیدا تھیوے تاں سمجھیں حضور ݙیہدے ٻیٹھے نی۔ اگر تیرے دل وچ کوئی خوشی محسوس نہیں تھیندی، ول یا تاں یار میرے پڑھݨ وچ کمی ہے یا تیرے سݨݨ وچ کمی ہے۔ او پیپلز پارٹی والے بھٹو بھٹو کریندے مر ڳئے، مسلم لیگ والے نواز نواز کریندے مر ڳئے۔ آ نبی نبی کر کے مر تاں سہی، ݙیکھ تاں سہی، اوندے دل نوں تانگھ بتھیری ہے، جیندی ازلوں شان اچیری ہے۔ ربا وصل دے وچ کی دیری ہے، فرقت دی رات لمیری ہے، جھلی غم دی لال ہنیری ہے، اڄ سک متراں دی ودھیری ہے، کیوں دلڑی اداس گھنیری ہے، لوں لوں وچ شوق چنگیری ہے، اڄ نیناں لایاں کیوں جھڑیاں، اوندے ہتھ مہار زمانی ہے، اوندی ݙو جڳ وچ سلطانی ہے، گم عقل وت انسانی ہے، مکھ چندر بدر شاشانی ہے، متھے چمکے لاٹ نورانی ہے، کالی زلف تے اکھ مستانی ہے، مخمور اکھیاں ہن مد بھریاں، اونوں حسرت دا عنوان آکھاں، اونوں حسرت دا عنوان آکھاں، اونوں اکھیاں دا قرآن آکھاں، اونوں رب دی وت برہان آکھاں، سچ آکھاں تاں رب دی میں شان۔ تساں جیوو، تساں جیوو۔ اونوں حسرت دا عنوان آکھاں، اونوں حسرت دا عنوان آکھاں، اونوں اکھیاں دا قرآن آکھاں، سچ آکھاں تاں رب دی میں شان آکھاں۔ اس شان توں شاناں سب بݨیاں، اودا حسن دا پرتو شمس و قمر، ایدے متوالے ابوبکر عمر۔ جدوں تھیسی میرا پل تے گزر، سب کھوٹیاں تھیسن تد کھریاں۔ طلع اللہ، طلع اللہ، طلع اللہ۔ او چوہان بھرا، ڳل تاں وچ رہ ڳئی۔ توجہ۔ اوے چندرا، او گروٹ آلیو، دل تاں کریندے ایہو چندرا آکھاں ٻیٹھا میں۔ اوے چندرا، اوے اپݨا منہ سنبھال، وے چندرا، اوے چندرا، اپݨا منہ سنبھال، تیرے چہرے وچ داغ ہن، میرے محمد دا چہرہ صاف ہے۔ قائد آباد آلیو، دور توں آوݨ آلیو، تہاݙی تھکاوٹ ہی دور ہو جاسی۔ میری 7 گھنٹے دی مسافت، ہک پاسے اے جملہ، ہک پاسے میں تھکاوٹ دور کرݨا چاہنا۔ آخری ڳالھ کیتی اے اماں حلیمہ، عاشق خوش تھی ویندن۔ چندر کوں ݙیکھ کے آہدی، اوے چندرا، میں تیری روشنی دا کیا کراں؟ تیݙے اڳوں نکا جھیاں کالا بادل آ جاوے، تیری روشنی لک جاندی ہے۔ اوے تیرے اڳوں کالا بادل آ جاوے، تیری روشنی مک جاندی ہے، ایݙے ویکھ، میرا چندر ہے، میں چادر سٹینی آں، نور ودھ جاندا ہے۔ اللہ۔ تیری مثل کوئی نہیں یار، تیری مثل کوئی نہیں۔ میں حاضر جناب، میں حاضر جناب۔ تیری مثل کوئی نہیں۔ تہاݙی عظمت کوں سلام ہے، تہاݙی عظمت ہے جیڑھا ٻلیندے ٻیٹھے ہو، ورنہ بندے تاں ٻلیندے ہی کائے نہیں۔ او میاں آہدی کی ٻیٹھی ٻیٹھی ہے، اے ایویں لوری ݙے کے، لوری ݙے کے، ایویں لوری ݙے کے آہدی ٻیٹھی ہے، جیڑھا اجازت ݙیو تاں لوری ݙیواں چا۔ او ݙیواں چا، او کن نہ لڳو، ݙیواں چا۔ او اماں حلیمہ آہدی ٻیٹھی ہے، کیا یاد کریسو گروٹ آلیو، مر ویسن تاں دعا تاں کریسو چا۔ آہدی کیا ٻیٹھی، آہدی ہے، میں صدقے، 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 میں صدقے سوہݨا مکھڑا، جڳ ویکھݨ دا ہے بکھڑا، جاں ویکھاں تیرا مکھڑا، ہووے دل دا بوہا سکھڑا، ٹھر جان اکھیاں میریاں، جو سفنیاں نے وی گھیریاں، کوئی چہرے نوں تلوار کہے، تلوار دی کوئی دھار کہے، کوئی بجلی دا چمکار کہے، کوئی بدر دی للکار کہے۔ میں چن آکھاں انصاف نہیں، او چن دا چہرہ صاف نہیں، چن آپ بکھا ہے دید دا، وچ لا کے آوے عید دا۔ اتھے یوسف دی کوئی واہ نہیں، کوئی اچی لیندا ساہ نہیں۔ سورج نوں پچھدا کون ہے، او چن دی نیویں دھون ہے۔ جا پچھ لے، پچھ لے، پچھ لے، جا پچھ لے حبشی بلال توں، او جئیں ویکھیا میرے لال۔ میں حاضر جناب۔ اللہ۔ جہاں نہ عشق مصطفیٰ، جہاں نہ عشق مصطفیٰ۔ مہربانی۔ ہݨ پتہ لڳے وے نا کوئی آئے ٻیٹھے ہیں آقا دے ذکر اچ۔ ماشاءاللہ۔ راضی ٻیٹھے ہو نا سارے؟ ماشاءاللہ۔ آکھو سبحان اللہ۔ تہاݙا بھلا ہووے سائیں۔ او سٹیج آلیو، بھائی مشتاق انور ٻولیندے یا چوہان ٻولیندے، تساں سارے اے فارورڈ بلاک والے ٻیٹھے ہو، جیڑھے سٹیج تے ٻیٹھے ہو، ٻولیندے ہی نہیں وے سارے۔ ہیں؟ اچھا، کشمیر والے ٻیٹھے ہیں، چلو ٹھیک ہے جی۔ اللہ تہاکوں عزتاں عطا فرماوے، اللہ تہاݙا ٻاہݨا قبول فرماوے۔ بس او ایویں لہر آئی ٻیٹھی، میں کہ چل کوئی ڳالھ نہیں، ٹائم there نال ݙتے نے کہ ذرا غصہ شصہ کڈھ لئیے۔ ٹھیک ہے نا جی؟ اے ہݨ سوہݨا پیار ہو ڳیا، جلال ہو ڳیا، جمال ہو ڳیا۔ آؤ، تھوڑا اجازت ہووے تاں بیٹا میں اماں آمنہ دے گھر تہانوں لے چلاں۔ ٹھیک ہے جی؟ بہت شکریہ۔ اللہ اکبر۔ تقریر میری شروع ہو گئی ہے، تھوڑی توجہ کریسو۔ عرب دی زمین ہے، مکے دا شہر ہے، بنو ہاشم دا ویہڑا ہے۔ اس بنو ہاشم دا ہک گھر ہے، اس گھر وچ او ٻیٹھی ہے جیکوں محمد دی ماں آہدن۔ بہت توجہ، بہت توجہ، تہاݙی عظمت کوں سلام۔ بی بی ایویں ٻیٹھی ہے، رات the time ہے، گھر والا ہے نہیں، دلہن وی ہئی مگر بیوہ وی ہو ڳئی۔ تے ظاہر ہے کہ جیڑھی بیوہ ہووے تے ہووے دلہن، اوکوں نندر نہیں آندی۔ بی بی ایویں آسمان دو ویکھیا ہے، پتہ نہیں کون سمنڈسی، کون نہ سمنڈسی۔ ایویں آسمان دو ݙٹھا ہے تے چاندݨ دی چاندنی جلے متھے تے آئی ہے تے بی بی دے متھے پاک تے پسینہ آئے۔ بھائی مشتاق صاحب، میں وی اپݨے متھے تے پسینہ ہووے تاں صاف کریساں۔ اماں آمنہ پاک جیڑھے ویلے ایویں اپݨے متھے تے پسینہ صاف کیتا ہے، پتہ اے لڳا ہے کہ پسینے وچ خوشبو ہے۔ شاباش۔ پسینے وچ خوشبو، جیڑھے سمجھ ڳئے ہو۔ بی بی اپݨا لعاب زمین تے سٹیے، لعاب وچ خوشبو۔ بی بی اپݨے کپڑے نوں ایویں ہتھ لائے، کپڑے وچ خوشبو۔ کیڑھے بندہ ہے جیکوں ڳالھ سمجھ نہ آسی؟ بی بی ولا لعاب زمین تے سٹے، لعاب وچ خوشبو۔ بی بی کپڑے تے ہتھ لائے، کپڑے وچ خوشبو۔ بی بی پسینے کوں ہتھ لائے، پسینے وچ خوشبو۔ بی بی ایویں آسمان دو منہ کیتے، میرا اللہ، توں ڄاݨدیں، میں بیوہ وی ہاں، میں قریشݨ وی ہاں، میں بنو ہاشم دی عزت وی ہاں، میں عبداللہ دی گھر والی وی ہاں، عبدالمطلب دی نونہہ وی ہاں۔ میرا اللہ، میں خوشبو تاں لائی نہیں، اے تاں لعاب وچ خوشبو ہے، اے کپڑے وچ خوشبو ہے، اے خوشبو کݙوں آئی ہے؟ غیب وچوں آواز آئی، آمنہ مونجھی نہ ہو، اے تیݙا کمال نہیں، جیکوں شکم اطہر وچ پاتی ودی ہیں، او محمد لجپال دا کمال ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیڑھے تساں کھڑے ہو، آقا دی محبت وچ کھڑے رہوائے۔ کوشش کیتی ہے انتظامیہ نے تہاݙے واسطے کھلی جگہ بݨاوݨ دی، مگر کجھ حالات کجھ اس قسم دے ہن، اے تساں انہاں دے اتے منت نہ لوائے، انہاں نے بھرپور انتظام کیتے۔ باقی اے ہے کہ جیڑھے کھڑے ہو، تساں خوش کھڑے ہو نا؟ پروانہ جی، تساں وی خوش کھڑے ہو؟ اچھا جی، ہݨ اجازت ہے میں شروع کراں گفتگو میرے ویرو؟ کیونکہ ڈر لڳا ٻیٹھے نا، مجمع ہݨ ہک پاسے ہووے تاں بھائی مشتاق بندہ کور ہی کر لیندے، ہݨ اتے ہی مجمع، سڄے کھٻے پچھے اڳے، اے ہݨ رب ڄاݨے یا شاہ رب ڄاݨے، اپݨ گداگری شروع کریندے پئے۔ آؤ آؤ جوانی رڄ ماݨو۔ غیب وچوں آواز آئی ہے، میرے محمد دی ماں، اے تیرا کمال نہیں، تیرے آوݨ والے لال محمد عربی دا کمال ہے۔ کون عربی ہے؟ الف نال اللہ دا پیارا آوݨ والا ہے، بے نال بے کساں دا سہارا آوݨ والا ہے، تے نال تاجدار انبیاء آوݨ والا ہے، ثے نال ثاقب سما آوݨ والا ہے، جیم نال جنت دا ضامن آوݨ والا ہے، آمنہ حے نال حبیب خدا آوݨ والا ہے، خے نال خلق عظیم دا منبع آوݨ والا ہے، دال نال داعیا الی اللہ آوݨ والا ہے، ذال نال ذاکر رب آوݨ والا ہے، رے نال رحمت للعالمین آوݨ والا ہے۔ تہاݙا بھلا ہووے، زے نال زمین و آسمان دا فخر آوݨ والا ہے، سین نال سراجا منیرا آوݨ والا ہے، شین نال شافع محشر آوݨ والا ہے۔ میرے محمد دی ماں، صواد نال صاحب کمال آوݨ والا ہے، ضواد نال والضحیٰ دے چہرے والا آوݨ والا ہے، طے نال طٰہٰ دی سیرت والا آوݨ والا ہے۔ آمنہ مونجھی نہ ہو، ظے نال ظلم مٹاوݨ والا آندا پیا ہے، عین نال عظیم نبی آوݨ والا ہے، غین نال غیب دیاں خبراں ݙیوݨ والا آندا پیا ہے، فے نال فرقوا بین ایدیہم آندا پیا ہے۔ گروٹ آلیو، تہاݙی مرضی ہے۔ غیب وچوں آواز آئی ہے، آمنہ مونجھی نہ ہو، کاف نال قاری قرآن آندا پیا ہے۔ چھوٹے کاف نال کونوا مع الصادقین آندا پیا ہے، لام نال لے کے مثال آندا پیا ہے، میم نال مصطفیٰ آندا پیا ہے، نون نال نورانی چہرے والا آندا پیا ہے، ہے نال ہل اتیٰ علی الانسان آندا پئے۔ او آمنہ، یے نال یا ایھا المزمل دے پٹکے والا آندا پئے، وݙے یے نال یاسین والقرآن الحکیم آندا پئے۔ او گروٹ دے جوانو، مینوں کھل کے اجازت ݙیوو، میکوں آکھݨ ݙیوو، نبی آیا مکہ دے، میکوں مبارک ݙیوو، میکوں مکہ مکرمہ بݨاوݨ والا آندا پئے۔ مدینہ دے مینوں اجازت ݙیوو، میکوں مدینہ منورہ بݨاوݨ والا آندا پئے۔ حوصلے نال، حوصلے نال، حجر اسود آہدے مینوں اجازت ݙیو، مینوں بوسے ݙیواوݨ والا آندا پئے۔ او کعبہ آہدے مینوں اجازت ݙیو، میرے وچوں بت صفا کرواوݨ والا آندا پئے۔ مقام ابراہیم آہدے مینوں اجازت ݙیو، میری جگہ تے عبادت کرݨ والا آندا پئے۔ او میاں، آب زمزم آہدے مینوں مبارک ݙیو، میرا تعارف کرواوݨ والا آندا پئے۔ صفا مروہ آہدی ہے، اتھاں دوڑاں لواوݨ والا آندا پئے۔ منیٰ دا میدان آہدے خلقت کوں کٹھا کرݨ والا آندا پئے۔ او میکوں آکھݨ ݙیو، بی بی آمنہ آہدی ہے، میݙا راج دلارا آندا پئے۔ عبدالمطلب آہدے، میݙا منٹھار آ ڳئے۔ اماں حلیمہ آہدی ہے، میرا دلدار آ ڳئے۔ گروٹ دا جوان آہدے، میکوں نہ روک، میں ربیع الاول دے جلسے وچ ویندا پیاں، اڄ نبیاں دا سردار آ ڳیا۔ مل کے، مل کے، مل کے۔ مرحبا، آمد۔ اللہ۔ میں حاضر سئیں، میں حاضر جناب، آکھو سبحان اللہ۔ اوئے مزہ آندا پئے وے کہ کائنا؟ میکوں تاں ݙاڈھا مزہ آندا پئے، ایہے جیہے مجمع وچ ٻولݨ دا۔ اتھاں تاں عمر ہی بندے دی ودھ ویسی، تساں ایویں ٻولیندے رہ ونڄو۔ او میں کیا آہدا پیاں، نماز وی عبادت، روزہ وی عبادت، زکوٰۃ وی عبادت، تقریر کرݨ وی عبادت، لیکن نبی دا میلاد بہت وݙی عبادت، بہت وݙی عبادت۔ او گرانٹ مل جاوے، یونین کونسل قبلہ اس علاقے وچ، گروٹ وچ گرانٹ مل جاوے، تساں ناظم صاحب دا شکریہ ادا کرو۔ اے آکھسی بھائی میرا گھٹ شکریہ ادا کرو، ضلعی ناظم دا، تحصیل ناظم دا شکریہ ادا کرو۔ او نماز پڑھݨ والا، رب دا شکریہ وی ادا کر، لیکن یاد رکھ، جیندے صدقے اللہ نماز ݙتی ہئی، اوہدا شکریہ ادا کر۔ ول کیوں نہ آکھاں، ہر عبادت ہے افضل مگر دوستو، سئیں دا میلاد ایمان دی جان ہے۔ تیݙیاں جوانیاں ہوون سوہݨا جوان آ۔ ہر عبادت ہے افضل مگر دوستو، سئیں دا میلاد ایمان ہے، سئیں دا میلاد ایمان۔ او سارے پڑھو، ہر عبادت ہے افضل مگر، ہر عبادت ہے افضل مگر، سئیں دا میلاد ایمان دی جان ہے۔ جیڑھی محفل ہے آقا دے میلاد دی، تہاݙیاں حیاتیاں ہوون، جیڑھی محفل ہے آقا دے میلاد دی، جیڑھی محفل ہے آقا دے میلاد دی، اے فقط اہل سنت دی پہچان ہے۔ آمد مصطفیٰ مرحبا، آمد مصطفیٰ مرحبا، مرحبا۔ مرحبا۔ آکھو سبحان اللہ۔ او توجہ ہے نا؟ بھائی الٰہی بخش چوہان اڄ میکوں بالکل اجازت ݙے، نعرے تھوڑے جیہے کلوز چا کر، انہیں کوں لوڑ ہوندی ہے۔ آقا دے ناں دے جلسے کرویندن تے لوگ آ ویندن، ول مولوی اکھیں مینڈک وانگوں اتھاں چا رکھیندے، ول ٹوں ٹوں کریندے۔ او ٹوں ٹوں نہ کر، آقا دا ذکر ہی ذکر کر۔ او نبی دے امت کوں لڑا نہ، مینڈک دی کلی، او مینڈک وی پاݨی دے اڳوں ٻہہ کے ایں ایں کریندے۔ او مسلمانیں کوں لڑوا نہ، آ اے میلاد ہی تیکوں میں ݙسینا۔ ہر عبادت ہے افضل مگر دوست، ہر عبادت ہے افضل مگر، سئیں دا میلاد ایمان دی جان ہے، سئیں دا میلاد ایمان ہے۔ جیڑھی محفل ہے آقا دے میلاد دی، جیڑھی محفل، جیڑھی محفل ہے آقا۔ او ݙیکھ سارے جعفر قریشی بݨے ٻیٹھے نی، لا انہاں دے اتے فتویٰ۔ جیڑھی محفل ہے آقا، جیڑھی محفل ہے آقا، جیڑھی محفل ہے آقا، جیڑھی محفل ہے آقا۔ میلاد۔ قل ہے یہی اب چارسو آتا ہے وہ ماہ رو تھی جس کی ہم کو جستجو کرتے تھے باہم گفتگو۔ پکڑ میکوں ہݨ۔ قل ہے یہی اب چارسو آتا ہے اب وہ ماہ رو تھی جس کی ہم کو جستجو کرتے تھے باہم گفتگو۔ پیماں سے مل کر آرزو، سبزے سے مل کر آب جو، نسریں سے مل کر نسترن، ہوشیار ہو اے بادباں۔ آراستہ کر دے انجمن، باغ جہاں آباد ہے، جبریل کو ارشاد ہے، یہاں تذکرہ میلاد ہے۔ شمس الضحیٰ اب آئے گا، بدر الدجیٰ اب آئے گا، صدر العلیٰ اب آئے گا، اب آئے گا شیر دہن۔ ہر عبادت ہے افضل۔ مل کے او مسیت دے اندر ٻہݨ آلیا، ہر عبادت ہے افضل مگر، ہر عبادت ہے افضل، سئیں دا میلاد ایمان دی جان ہے، سئیں دا میلاد ایمان ہے۔ جیڑھی محفل ہے آقا دے میلاد دی، جیڑھی محفل، جیڑھی محفل ہے آقا دی، اے فقط اہل سنت دی پہچان ہے۔ اللہ، جوانیاں، جوانیاں۔ خدا کرے قبول ہو ہمارا عشق مصطفیٰ، خدا کرے قبول ہو، خدا کرے قبول ہو ہمارا عشق مصطفیٰ۔ خدا کرے قبول ہو۔ او سب توں اول منایا ہے میلاد رب۔ اے میں چوہان صاحب جیڑھی ڳالھ کریندے کھڑے ہن نا، میں اوہدا معنی پیا کرینا، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ۔ او سب توں اول منایا ہے میلاد رب، سب توں اول منایا ہے میلاد رب۔ کٹھے اللہ نے کیتے نبی سب دے سب، کٹھے اللہ۔ او یار بس کرو، میکوں ونڄݨ ہی نہیں ݙیندے اڳوں تے، ہیں؟ او سب توں اول منایا ہے میلاد رب، کٹھے اللہ نے کیتے نبی سب دے سب، کٹھے اللہ نے کیتے نبی سب دے سب۔ میرے محبوب دا جا کے چرچا کرو، میرے محبوب دا جا کے چرچا کرو، کیتا رب نے نبیاں نوں فرمان ہے۔ جوانیاں۔ اللہ۔ آکھو سبحان اللہ۔ بس میرا بیٹا، ہݨ میں تہانوں خود آہدا پیاں، چپ کر جاؤ۔ جیڑھا کجھ پڑھݨا ہئی، او پڑھ لیا ہے۔ ہݨ میرے ذمے کوئی کم جیڑھا لایا، مینوں اوہی کرݨ ݙیو۔ میں یار تہانوں خود رکیندا پیاں، وت کݙاہیں آیم تاں ول اتھاؤں شروع کریسوں، ٹھیک ہے؟ تساں بالکل، بالکل فٹ ہیوے مزاج نال، تہاݙے جیہے ٻچے ٻیٹھے ہوون تاں اساں سنی مردے ہی نہیں سے۔ ہاں، ایسی ڳالھ کائنی، تساں بالکل، میں انہاں کوں خود رکیندا پیاں، واحد مولوی ہاں جیڑھا میں آپ آہدا بھئی سبحان اللہ گھٹ آکھو، سݨو ذرا میکوں زیادہ۔ ٹھیک ہے جی، تہاݙی بڑی مہربانی۔ ہݨ میں پڑھ لواں میرا بیٹا۔ او تھی ڳیا، فلان تھی ڳیا، ساریاں عورتاں آیاں۔ انہاں نے حضرت عبدالمطلب نوں آکھیا کہ تیری نونہہ آمنہ جیڑھی بیوہ وی ہے تے خوشبو لیندی ہے۔ آپ ایویں تھوڑے جیہے مونجھے تھئے، غیب وچوں آواز آئی، میرے نبی دا ݙاݙا مونجھا نہ تھی، رب تیݙے وی نال ہے، تیݙی نونہہ دے وی نال ہے۔ شاباش غوث بخش، شاباش۔ او گروٹ آلیو، میں اتھائیں تھوڑا جیہاں مہربانی کریسو، ݙریا ٻیٹھاں، اتنا وݙا مجمع ہے، جوش زیادہ ہے۔ جوش گھٹاؤ، سماعت دا معیار ودھاؤ۔ بی بی آمنہ دے قبلہ سوہرے نوں پتہ چلیا، آپ مونجھے ہوئے، غیب وچوں آواز آئی، او میرے حضور دا ݙاݙا، مونجھا نہ ہو، رب تیݙے وی نال ہے، تیݙی نونہہ بی بی آمنہ دے وی نال ہے۔ حضور دا ݙاݙا سئیں ساری ݙینہوار خانے کعبے وچ ٻیٹھا، جیڑھے ویلے نماشیں the time ہویا، یعنی سورج غروب ہویا، حضور دا دادا ایویں ٹردا ویندا ہے، مونجھا تھیا ویندا ہے۔ جیلے گھر ڳیا ہے، آپ دی گھر والی جیندا ناں بی بی فاطمہ بنت عمیرو ہا، چنڳی گھر والی دی نشانی اے ہے، او سب توں پہلے روٹی دا پچھدی ہے۔ آپ کوں آہدی ہے، سئیں روٹی کھاؤ۔ آپ دے اکھیں وچوں نیر آ ڳئے۔ گھر والی آہدی ہے، روندے کیوں ہیوے؟ آپ نے فرمایا، اے نہ پچھ۔ آہدی ہے، نہ نہ، بھاویں تاں عبداللہ یاد آئی، عبداللہ یاد آئی۔ حضور دا ݙاݙا فرمیندے، کملی، جوان پتر ٹر ڳئے، یاد کیویں نہ آوے؟ آپ دی گھر والی آہدی ہے، توں پیو ہیں، میں ماں ہاں، 9 مہینے پیٹ اچ میں رکھیا، کھیر میں پلایا، دلہن میں ڳولی، شادی میں کیتی، میرا پتر 2 مہینے بعد ہجر ݙے ڳیا، رو نہ، روٹی کھا۔ بہت سوہݨا ٻیٹھے سݨدے وے، میں ایویں چاہناں جیویں سݨدے ٻیٹھے وے سݨو۔ اوئے حضور دا دادا فرمیندے، نہیں فاطمہ، میں روٹی نہیں کھاوݨی۔ اکھے کیا وجہ ہے؟ اکھے ہک کم کر۔ اکھے کیڑھا کم کراں؟ اکھے ونڄ اپݨی نونہہ آمنہ کوں آکھ۔ جی کیا آکھاں؟ اکھے آکھ میری نونہہ آمنہ کوں خوشبو نہ لئی کر۔ لوگ میرے بڑے مخالف ہن، تینوں شوق ہے خوشبو لاوݨ دا، اپݨے گھر لئی کر، ٻاہر ٻنہاں دے محلے وچ نہ لئی کر۔ حضور دی دادی اٹھی ہے، اللہ دا ناں ہی وے، میریاں ماواں بھیݨیں دھیریں، او بیٹیاں، اگر تہاݙیاں جھولیاں چنڳیاں ہوون، نسل وی سوہݨی ہووے، کردار وی سوہݨا ہووے۔ حضور دی دادی جان جیڑھے ویلے بی بی آمنہ پاک دے حجرے وچ ڳئی ہے، بی بی آمنہ اپݨی سس دا ایویں استقبال کیتا ہے جیویں ہک بیٹی اپݨی اماں دا استقبال کریندی ہے۔ ایویں استقبال کیتا ہے جیویں ہک دھی اپݨی اماں دا استقبال کریندی ہے۔ اے ریکارڈنگ غفار قبلہ کیسٹ آلا، ایکو والا، اے ریکارڈنگ پیا کریندے، میرے ہتھ ٻدھے ویکھو، ٻیا کوئی عمل کرے یا نہ کرے۔ جیڑھا گروٹ جا میریاں ماواں ہیوے، غیور بھیݨیں دھیریں ہیوے، تساں وی عمل کرائے چا، اپݨی سس دا ایویں استقبال کیتے سی جیویں ہک دھی اپݨی ماں دا استقبال کریندی۔ کریندی ہے۔ اڄ دور عجیب ہے، الہی بخش ناراض نہ ہوئے۔ اڄ قبلہ آہدن، اڑی ٻچیاں کوں آہدن، بیٹیاں کوں آہدن، اپݨی ݙاݙی کول نہ ونڄیں، اپݨی ݙاݙی نال نہ الاویں، اپݨے دادے نال نہ الاویں۔ او نہ میریاں دھیریں، نہ میریاں بھیݨیں، ایہو دادا ہے تاں تیرا پوترا وی ہے۔ اڑی سس دی عزت کر، تینوں کیا پتہ جیڑھا گھر والا چنڳا لڳدا ای، پالݨ آلی تاں ایہا تیݙی سس ہے، نالے 5-7 سال راہوݨا ای نا، گھر تہاݙا، در تہاݙا، زر تہاݙا، انہیں دی عزت کرو، سس دی، سوہرے دی، عرش دا خدا وی راضی ہوسی، فرش دا مصطفیٰ وی راضی ہوسی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ توجہ ہے کہ کائنا؟ نرے نوٹ ہی نہ سٹو، تھوڑا جیہاں سمجھو وی سہی میں کیا کرݨ آیا۔ اللہ دا ناں ای وے کروڑ دے مسلمانو، بھاویں دیوبندی ٻیٹھے وے، بھاویں اہل حدیث ٻیٹھے وے، او کعبہ وی ہک ای وے، رسول وی ہک ای وے، قرآن وی ہک ای وے۔ مسئلے ٻہوں سارے کٹھے ہن۔ پہلے تہاݙی لڑائی وچ سعودی عرب وچ امریکی فوجی آئے ٻیٹھن، عراق تے امریکی کتے حملہ کیتی کھڑن۔ اے مولوی کوں شرم نہیں آندی، اے حلوے کنے فارغ نہیں تھیندا۔ او عراق وچ امریکی آ ڳن، افغانستان وچ امریکی آ ڳن، ایران کوں ایویں امریکہ ݙیہدا کھڑے جیویں سور ݙیہدا ہے کہیں شے کوں۔ او ایران دے بعد تیݙی میݙی واری ہے، مولوی وت وی لک ویسنی۔ انہیں دے آکھے تے نہ لڳ، بم ڈھٹھا تاں اے نہ آکھسی میں بریلوی کوں پیا لڳداں یا دیوبندی شیعہ کوں پیا لڳداں۔ نہ، نہ، او قرآن دے منݨ آلو، اللہ دا ناں منو، تبلیغ کوں پسند کیتا کرو، سچیاں ڳالھیں سݨیا کرو۔ اوئے میاں، رب وی راضی تھی ویسی، شاہ عرب وی راضی تھی ویسی۔ او لڑائی میں وی کر سڳدا، میری وی زبان ہے، میں وی دو چار مندے کڈھ سڳدا۔ او میں اگر 1.5 گھنٹے دا خطبہ پڑھ سڳدا، دو چار فتوے انہاں نوں وی لا سڳدا۔ لیکن بھائی مشتاق انور، پوری دنیا پھردے ہو، ݙساؤ انہاں نوں، مسلمان زوال وچ کیوں ہن؟ وجہ اساں بݨیے ہیں۔ اوئے پڑھ پڑھ عالم فاضل ہویوں، کدی من اپݨے نوں پڑھیا ہی نہیں۔ اوئے ایویں جا جا جانا ہے مندر مسیتاں، کدی من اپݨے وچ وڑیا ہی نہیں۔ او ایویں لڑدا ہے توں لوکاں نال، کدی نفس اپݨے نال لڑیا ہی نہیں۔ او بلھے شاہ، اݙدیاں پھڑ لینا ہے، جیڑھا وچ ٻیٹھا ہے اݙوں پھڑیا ہی نہیں۔ مہربانی جناب، اتنا وݙا مجمع آیا ٻیٹھا۔ اللہ عمر دراز۔ میرے کنے وی میرا محمد عربی پچھ گھنسی۔ آکھسی، تیکوں جو قائد آباد توں لا کے خوشاب توڑی لوگ سݨا ݙیل، انہاں نوں تبلیغ کیوں نہ کریندا ہاویں؟ او جوانو، تہاݙے اڳوں ولا ولا ہتھ ٻیٹھا ٻدھینداں، بیٹیاں دے کردار بݨاؤ۔ الہی بخش چوہان، جیڑھے ویلے بیٹیاں دی شادی کیتی کرو، ڈولی وچ ٻلہاوݨ کنے پہلے انہیں دے سہیلیں کوں آکھیا کرو، بیٹا ذرا علیحدہ ہو جاؤ، میں اپݨی بیٹی نال اڄ ݙو ڳالھیں کرݨا چاہنا۔ او چلیا ونڄن، بیٹی کوں آکھو، بیٹی خیال کر، اتھاں میں تیرے ناز منیندا ہامی، تیرے ویر تیرے ناز منیندے ہن۔ او تیری ماں تیرا ناز منیندی ہئی، تیریاں بھیݨیں تیرا ناز منیندیاں ہن۔ ہݨ پرائے گھر ویندی پئی ہئی، اللہ دا آسرا ہے یا تیرا کردار ہے۔ تیکوں روٹی رکھی ملے تاں شکوہ نہ کریں، سکی ملے تاں شکوہ نہ کریں۔ بیٹی میری چٹی داڑھی دا خیال کریں۔ اے بادل مشکل دے آندن ٹل ویندن۔ او بیٹیاں کوں قسم قرآن دی، خود کردار بݨاؤ۔ او تساں کیا کردار بݨاوݨے؟ تہاݙیاں تاں 40-40 سال گھر ٻیٹھن دھیاں۔ او تہاکوں خوف نہیں کہ انہیں کوں پرناوݨا وی ہے، انہیں دی شادی وی کرݨی ہے۔ لے آؤ قرآن میرے سر تے رکھو۔ او میرے نبی کوں ݙیکھو تاں سہی، علی وی شان والا، بتول وی شان والی۔ علی دا ہتھ فاطمہ دے ہتھ وچ ݙے کے نبی مکرم آہدے، اللہ میݙی دھی دا مقدر ہی بلند کر، میݙے علی دا مقدر مقدر ہی بلند کر۔ نبی دی دعا دا اثر ہے، تیکوں گروٹ وچ وی فاطمہ دی اولاد مل ویسی، تیکوں خوشاب وچ وی مل ویسی۔ ایدی وجہ اے ہے، نبی وی شان والا، نبی دی آل وی شان والی۔ نال رسی ٻدھݨی پوندی ہے، انہیں کوں پاݨی چھکݨا پوندے۔ توجہ کریسو، ہݨ سپیکر دیاں تاریں دو ݙیہدے ٻیٹھے ہو، میݙی تار تروڑیندے ٻیٹھے ہو۔ میرا خیال ہے سلطان باہو میکوں اتھائیں یاد آ ڳئے۔ آپ فرمیندن، تسبیح پھری تے دل نہ پھریا، کی لیݨا تسبیح پڑھ کے۔ ہو۔ او علم پڑھیا، آداب نہ سکھیا، کی لیݨا علماں پڑھ کے۔ ہو۔ او چلہ کٹیا تے کجھ نہ وٹیا، کی لیݨا چلیاں وڑ کے۔ ہو۔ او جاڳ بنا دُدھ ڄمدا نہیں، جاڳ بنا دُدھ ڄمدا نہیں، بھاویں لال ہووے کڑ کڑ کے۔ ہو۔ سݨا ہے مارکا، سمجھ آندی پئی ہے ڳالھ دی؟ اے بجلی خچ تاں کائنی مار ڳئی نا؟ آکھو ول سبحان اللہ۔ بجلی وی ہوں ویلے ڳئی ہے، انہاں کوں پتہ ہا کہ گروٹ والے چھڑیندے وت ہی نہیں مولوی کوں۔ ہاں ہاں، ورنہ ایویں ہوندے کہ بس بجلی ڳئی تے بندے ہی ڳئے، میں ݙٹھا جو اے سارے ٻیٹھے آوے تھے ول۔ ہاں، اے میرا کمال نہیں، اے تہاݙا کمال نہیں، اے زہرا دے بابے محمد لجپال دا کمال ہے۔ ہاں؟ اے کمال اپݨ دا ہے تاں کائنا، اپݨ دا ڳنڈھیریاں دی ریڑھی لا کھڑن تاں کوئی ڳنڈھیری گھنݨ نہ آوے ساݙے کنے۔ اے تساں جو سارے ٻیٹھے وے، اے آقا دا ذکر ٻیٹھے کریندے ہو۔ تے اتھاں ہی میکوں ہک شاعر دا کلام یاد آ ڳئے، میݙے علاقے دا ہے شاکر شجاع آبادی۔ اے اسلام آباد زیادہ پڑھدن، او وی اسلام آباد زیادہ پڑھدے۔ تو آہدے ذکر تیݙے یار دا۔ اچھا، جوان ٻولیندن، ٻڈھڑے نہیں وے ٻولیندے۔ او ہی ٻڈھڑا ہے یار، جیڑھا شاعر ہے، ہیں؟ او ذکر تیݙے یار دا، او ذکر تیݙے، تہاݙیاں جوانیاں ہوون، ذکر تیݙے یار دا، مولا کریندا رہ ونڄاں، توں وی راضی میں وی ہاں، او توں وی راضی میں وی ہاں، اپݨا ٹھریندا رہ ونڄاں۔ او تیݙا میݙا ہک تاں ہے، محبوب ول ایویں کروں۔ علامہ صاحب، میکوں ݙکھ لڳسی اگر انہیں کوں سمجھ نہ آیا۔ او تیݙا میݙا ہک تاں ہے، محبوب ول ایویں کروں، عرشاں تے توں ناں گھنیں۔ ݙریا ٻیٹھا، ݙریا ٻیٹھا، ہݨ آپس دی ڳالھ ہے۔ او تیݙا میݙا ہک تاں ہے، محبوب ول ایویں کروں۔ او تیݙا میݙا ہک تاں ہے، محبوب ول ایویں کروں، عرشاں تے توں ناں گھنیں، اتھ میں چمیندا رہ ونڄاں۔ آکھو سبحان اللہ۔ عرشاں تے توں ناں گھنیں، اتھ میں چمیندا رہ ونڄاں، ذکر تیݙے یار دا مولا کریں۔ او میلاد مناوݨ آلیو، کیا آہدے شاعر، سبحان اللہ۔ او دنیا دے وچ اے خدا، تیں توفیق میکوں ݙتی۔ او دنیا دے وچ اے خدا، تیں توفیق میکوں ݙتی۔ قبر دے وچ نت میلاداں میں منیندا رہ ونڄاں، ذکر تیݙے۔ آکھو سبحان اللہ۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ ہݨ بالکل ایویں فٹ تھی کے ٻہوائے جیویں 10 منٹ پہلے ٻیٹھے ہاوے۔ آکھو سبحان اللہ۔ ہک پاسے حضور دا دادا، ٻئے پاسے حضور دی اماں۔ میں قربان ہوواں۔ حضور دی اماں فرمیندی ہے، دادا جی، سوہرا جی، ابو جہل دا خاندان کھوہ تے پاݨی بھرݨ ویندے، سارے کوں گھڑے چھکݨے پونن، ڈول چھکݨے پونن۔ او مسجد دے وچ گرمی وچ ٻہہ کے سݨݨ آلے ہو، میکوں تہاݙا احساس ہے، مگر کیا کراں، عشق بازار وکاندا کائے نہیں، او بخت ݙسا کے آندا کائے نہیں۔ سب کچھ یارو نیاز اچ ملدے، ناز خدا کوں بھاندا کائے نہیں۔ او میں قربان تھی ونڄاں۔ حضور دی اماں جی فرمیندی ہے، او عبدالمطلب چاچا، بابا، میں کیا کراں؟ ابو جہل دا خاندان، سارے وݙے وݙے لوکاں دے خاندان مکے دے کھوہ توں ونڄ کے پاݨی بھرݨ ویندن، انہیں کوں رسی لاوݨی پوندی ہے، گھڑے نال ٻدھݨی پوندی ہے، گھڑا کھوہ وچ سٹݨا پوندے۔ پتہ نہیں سمجھدے ٻیٹھے وے کہ کائنا۔ حضور دی اماں فرمیندی ہے، بابا، اے ساریاں گھڑے چھکینن، ڈھاک تے رکھینن، بابا جلے ساریاں چلیاں وینن، ول میݙی واری آ ویندی ہے، میں وینی آں، پاݨی تلے ہوندا ہے، میں پاݨی کوں ݙیہدی آں، اوہو پاݨی کنارے تے آ ویندا ہے۔ تہاݙیاں جوانیاں ہوون، کنارے تے آ ویندا ہے، تے پاݨی وچوں آواز آندی ہے، ساقی کوثر دی ماں، پاݨی تیݙا محتاج ہے، توں پاݨی دی محتاج کائنی۔ پاݨی تیݙا محتاج ہے، توں پاݨی دی محتاج کائنی وی۔ او میاں، ݙینہہ گزردے ڳئے، مہینے گزردے ڳئے، ہفتے گزردے ڳئے، ساعتاں، منٹاں، سکنٹاں گزر جا ڳیاں تے آ ڳئی 12 ربیع الاول دی رات۔ سݨدے ٻیٹھے ہو بھائی؟ اے میلاد ہی ٻیٹھا پڑھدا یا کوئی میں ٻئی قصہ پڑھدا ٻیٹھا ہاں؟ میلاد ہے نا بھائی، الہی بخش صاحب۔ آئی 12 دی رات، تے 12 دی، ٻولو نا، رات آئی۔ اے رات نہ او آوے ہا، نہ توں ہوویں ہا، نہ آپاں ہوں ہا، نہ شرافت ہووے ہا، نہ صداقت ہووے ہا، نہ عدالت ہووے ہا، نہ سخاوت ہووے ہا، نہ انسانیت ہووے ہا، بلکہ میکوں آکھݨ ݙیو، قاری صاحب، اگر اے رات نہ آوے ہا، سمندر دی طغیانی نہ ہووے ہا، دریا دی فراوانی نہ ہووے ہا، آسمان دی بلندی نہ ہووے ہا، پہاڑ دی جدائیگی نہ ہووے ہا، دریا دی طغیانی نہ ہووے ہا، بلبل دی چاہٹ نہ ہووے ہا، او میاں، او باغیں دی چمکاٹ نہ ہووے ہا، او دمک رمک چمک کجھ وی نہ ہووے ہا۔ نبی آیا، کائنات بݨ ڳئی، جیندے صدقے او میاں اللہ کائنات بݨائی ہے، او کوئی ٻیا نبی نہیں، میݙا تیݙا محبوب رحمت للعالمین ہے پیا۔ بھلا ہووے، بھلا ہووے۔ معمور، میں جلے ݙٹھا ہے میرا سوہݨا نبی دنیا تے آئے، میں آکھے اپݨے لال نوں چاواں، میں کیا ݙٹھا ہے؟ ݙو عورتاں میݙے سڄے پاسے، ݙو ایٻے پاسے۔ توجہ ہے؟ ݙو عورتاں ایٻے پاسے، ݙو ایٻے پاسے آیاں ٻیٹھن۔ میں ہک کنے پچھیا ہے، اڑی توں کون ہئیں؟ ٻہوں توجہ کریسو۔ میں پچھیا ہے، توں کون ہئیں؟ انہیں ہک آکھیا، میں حوا ہاں، میں آدم دی گھر والی ہاں۔ میں آکھیا، اڑی توں کیا کرݨ آئی ہئیں؟ میں اوندے نال حالی الایا ہے۔ ݙوجھی آئی ہے، میں آکھیا، توں کون ہئیں؟ اوں آکھیا، میں ہاجرہ ہاں، حضرت ابراہیم دی گھر والی ہاں، حضرت اسماعیل نبی دی ماں ہاں۔ میں تریجھی کنے پچھیا ہے، توں کون ہئیں؟ اوں آکھیا، میں آسیہ ہاں، میں موسیٰ کوں پالݨ والی ہاں۔ میں چوتھی کنے پچھیا ہے، اڑی توں ݙسا، توں کون ہئیں؟ اوں آکھیا ہے، میں عیسیٰ دی ماں ہاں، میݙا ناں مریم ہے۔ اگر توجہ ہووے تاں میں ڳالھ کراں چا۔ سݨدے ٻیٹھے ہو کہ کائنا؟ اللہ اکبر۔ میں چاہندا اے ہاں کہ طبیعت تہاݙی واپڈا دی بجائے میرے نال بݨے تاں ول گزارا ہوسی۔ اماں آمنہ فرمیندی ہے، چار عورتاں ہن، میں انہیں کوں آکھیا، آسیہ توں وی میرے گھر، ہاجرہ توں وی میرے گھر، بی بی مریم توں وی میرے گھر، اڑی حوا توں وی میرے گھر، تساں کیا کرݨ آئے وے؟ چوہان جی، قبلہ، او عورتاں نے کیا جواب ݙتا؟ انہیں آکھیا، آیاں اس واسطے آئے جیندی خاطر کل کائنات بݨی، جیندی خاطر کل کائنات۔ جیڑھے ایوے قبلہ حضور دے غلام سارے پڑھسو، جیندی خاطر کل کائنات ہی، جیندی خاطر کل کائنات ہی، جیندی خاطر ہی، جیندی خاطر کل کائنات بݨی، جیندی خاطر، جیندی خاطر کل کائنات بݨی، اڄ اس دی آمد آمد ہے۔ جیندی خاطر کل کائنات، جیندی خاطر۔ قبلہ، مجھے تو آپ نے کعبہ بنا، آکھو سبحان اللہ۔ او میں قربان تھی ونڄاں۔ اللہ اکبر۔ بی بی آمنہ فرمیندی ہے، میں ݙٹھا جو ہے اپݨے پتر کوں، میݙے پتر دے لب ہلدے ہن، معراج آلی رات براق سامݨے ہے۔ حضور فرمن، اللہ میں تاں براق تے ٻہواں، میری گناہگار امت دا کیا بݨسی؟ سݨو، اے میری آخری ڳالھ ہے، اور اے ڳالھ میکوں ایویں پسند ہے جیویں تہاکوں سرکار دو عالم دا میلاد پسند ہے پئی۔ اوئے حضور دی اماں آمنہ دا فرمان وی سݨو، حضرت علی دا بیان وی سݨو۔ آپ فرمن، میں ݙٹھا حضور صلی اللہ علیہ وسلم کوں، اساں غسل ݙتا۔ حضرت بلال فرمن، یا علی، جوڑی جیوی۔ جی بلال۔ بلال آہدے، سئیاں، حضور دے لب ہلدے پن، حضور دے لب ہلدے پن۔ جیڑھے دور دور توں آئے وے، کجھ ساتھی قائد آباد توں آئے ہن، تے آقا دے میلاد اچ اے لفظ میں انہاں واسطے پیا پڑھداں۔ او میاں، حضور صلی اللہ علیہ وسلم دا بھرا علی فرمیندے، میں حضور دے قریب جو ڳیاں، حضور دے لب ہلدے پئے ہن، میں کن جو لائے، حضور فرمیندا پیا، رب اغفر لی امتی، اللہ میری امت کوں معاف کر چا۔ جیڑھی ڳالھ جعفر قریشی دے دل کوں لڳدی ہے، او اے ہے، حضرت علی ݙٹھا جو سہی حضور دے چہرے کوں، دل وچ سوچیندے کھڑن، یا علی، جتنا ݙیکھݨا ہئی ݙیکھ ڳن۔ آپ فرمین، میں ݙٹھا حضور دی پلک مبارک تے، پپلی مبارک تے ہک پاݨی دا قطرہ ہا، جیڑھا موتی وانگوں چمکدا پیا ہا۔ میݙے عقل آکھیا، یا علی، ایکوں چھوٹی انگل نال اتھاؤں پپلی توں لہا چا۔ عشق آکھیا، نہیں، نہیں، اے نبی دی اکھیں دا قطرہ ہے، ایکوں ہتھ نال نہ لہا، لب نال چوس چا۔ اوئے اندھارے وچ ٻاہوݨ آلے ہو۔ حضرت علی فرمین، میں لب نال حضور دی پپلی مبارک دے قطرے کوں چوسیا چا، او لب والا قطرہ میݙے منہ وچ آوݨا ہا۔ اللہ میکوں اتنا طاقت ݙتی، زمین ست زمیناں دے تلے جیڑھا کجھ ہووے ہا، میکوں او وی نظر آ ویندا ہا، جیڑھا ست آسماناں تے ہووے ہا، میں علی کوں او وی نظر آ ویندا ہا پیا۔ اللہ اکبر۔ بس نہ کروں بھائی۔ آکھو سبحان اللہ۔ او میں تاں تھکیا ٻیٹھاں، تساں ہی تھکے وے کہ کائے نا؟ آکھو سبحان اللہ۔ او میں قربان تھی ونڄاں، حضرت علی وی شان والا، حضور وی شان والا، تے ول میں کیوں نہ آکھاں، جیڑھا خلد برین توں آوے۔ او بس ذرا ٹھہر تاں ونڄ، ٹھہر تاں ونڄ، نان سٹاپ چل پوندے ہو۔ او جیڑھا خلد برین توں آوے، او جیڑھا خلد برین توں آوے، کعبے وچ قدم ٹکاوے، تے اس نوں علی آہدن۔ جیڑھا خلد برین توں آوے، جیڑھا خلد وے، جیڑھا کعبے وچ قدم ٹکاوے، تے اس نوں، او توں پچھ لے کل علماواں توں، او توں پچھ لے کل علماواں توں، علماء۔ علماواں توں، داناواں توں، علماواں توں، داناواں توں، جیندا نام لباں تے آوے، جیندا نام لباں تے آوے، او قرآن ختم ہو جاوے تے اس نوں علی آہدن۔